بے شک لام واسطے کام نے سونے دعا کو مجھے اللہ پر میں بے شک میں اللہ نے مقام دے شان عطا فرمائے اللہ پاک کتنا مقام عطا فرمائے فرمایا 14 طبقہ دی کائنات دی مخلوق ہے ایک پاسے پر میں اللہ نے جو تولی بلین بلی زرد نے مقام دے شان رکھے ہی دے مقام تک نہیں پہنچ سکتے انکا لعلی خلق عظیم محبوبت دا خلق عظیم دا مالک ہے سنو حضور اندر تشریف کر گئے حضور نے جوان نے چہرے پہ ہاتھ کرے چھاتی پہ ہاتھ رکھے لے دعا پہ ہاتھ ہو رہے میں نے اللہ اللہ ان جوان کو صحت بھی عطا فرما ایمان بھی عطا فرما جوان سونے نبی اللہ پاک دینا میں کوئی معبود نہیں تو وحدہ لا شریک ہے واشهد ان محمد رسول حضرت محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالی دے بندے دے رسول پالو کو دیکھو حضور دے رستے دے مئی کنے کھنا مروا لیے آج دمیا بھرا بیمار تھی گئے بھرا کو بھرا پوچھن کی تے تیار کہنی ابا بیمار ہے پتر پوچھن کی تے تیار کہنی ہمسایا بیمار ہے ہمسایا کو ہمسایا پوچھن کی تے تیار نہیں لیکن اللہ دی قسم میں او کریم نبی ہے تو دشمن رستے دے کنے جو بیٹھے نے حضور دروازے دے لگ کے دو ہی کھڑے نے میں کیوں نہ کہوں اپنا مستی رحمت بن گیا ہے تو حضور دشمن واسطے نہیں اللہ ایک جوان نے 70 قبیلے کا سردار ہے مدنی سرکار نے دعا منگی عرش والا حضور نے یا رب دعا منگیے میرے پاک نبی دی دعا قبول تھئیے خالق کائنات نے داہیا قلبی کو سونے پاک نبی دے قدمہ دے اندر حاضر کر دی تے حضور نے فرمایا او داہیا کیویں اے سیاں کلمہ پڑھ کے تے آیا حضور نے فرمایا کلمہ پڑھ گئے ار کر دے سونا کلمہ پڑھدا لیکن میں بہت گناہگار میں بہت مجرم حضور نے فرمایا کیا گناہ کی نہیں فرمایا
مختصر شارٹ کٹ پیا کرے نا آج کہنے سائیاں میں اپنی دیدہ کاتے نا حضور نے فرمایا کیوں قتل کی تو آج سائیاں میں تجارہ دا کم کرے نا سدے قبیلے دن سدے خاندان دن نئے رسامے دیاں جب پویں تو سندین دا دفن کر دینے آئے پترا کو اساں کئی گال نہیں کریں دے او لوگو سنو سنو آج سائیاں میں جو تجارہ دی رد نال گھر تو بیر پیا نکل دامی میری گھر والی حامل آئی میں اپنی گھر والی کو وصیت کر کے پیا ٹرنا او میری رفیق حیات میں پیا میں نہیں تجارت دی رد نال جگہ دی جب پوے زندہ دفن کر چھوڑی جگہ پت جم پوے دو دی خدمت کری آدھے سائیاں چلا گی واپس آئے میں اپنے دوا دے دیا کئی سال بعد دوا دے دیا آ کے کنڈی کھٹائی بھی اندر آواز دی من میری بچی دور دی ہوئی دروازے دے آ گئی انہیں جھانتی پا کے دے دیے دروازہ نہیں کھلے دی واپس مل لے دیے آدھے او میرے دودھ پیوان والی اما بچپن دے نچا کے کھلاون والی میری سونی اما دروازے دے جوان آیا کھڑے میں کو بھی سنیاں نہیں آندی پتہ نہیں کون ہے اما جیکر گھر دا اپنا بندہ ہوے تے دروازہ کھول دے وا ورنہ دروازے کھولن دی لوڑ نہیں ماں پیا دی او میری بچی اے کوئی شریک نہیں کوئی غیر نہیں اتنا ابا دروازے دے آیا کھڑے ہن دروازہ کھول گیا ہر کہندا یا رسول اللہ میری بچی دور دی ہوئی آئی ہے دروازہ کھولے میں گھر جنن داخل جو تھی میری معصوم بچی میں دائیاں کو لپٹ گئی ہے میں اپنی بچی کو جا پیا لا چاہ گی دا لیکن ہم غصے دی حالت دے اندر سائیاں میری بچی رو کا دیو ابا اتنا سخت دل لے گے مر واپس ولن وچوں وی نہیں آیا ابا میں تے لوگاں دے دیاں قربان دے دیاں وی اپنے ابے دیاں انگلیاں پکڑ کے ٹردیاں ابا پیار کرے دا میں دل وچ آ گیا اپنی ماں کو پوچھ دیا اما کی نہیں میں یتیم دا نہیں ہو گئی میں کو اپنے ابے دی شکل نظر نہیں آندی ابا نظر نہیں آندا میری اما میرے کو تسلیاں دیندی او بھی ام میری بچی تیرا ابا تراجرے تجارت کیتے گیا ہویا ہے واپس آ وجرے سی پر میں یا رسول اللہ میں گھر دے اندر جو گیا میری گھر والی پانی پیش کیتے کھانا پیش کیتے نہ میں پانی قبول کیتے تے نہ میں کھانا قبول کیتے میں آنکھیاں تے تے کچھ آ کے گیا میں بچی کو زندہ دفن کرے تے زندہ دفن کیوں نہیں کیتا ادے سونا میری گھر والی رو کے آ دیو میرا سر دا تاجا رکھی دی شکل کو دیکھیا ہی دی صورت کو دیکھیا بلکہ جیاں ہسی